السلام علیکم ناظرین، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ بھڑ تکڑے ہو؟ امید کریندے ہیں جو تساں باعافیت ہوسو۔ ڈھیر سارا ݙیہاڑا گزریا پئے، تہاݙے نال ساݙی سرائیکی اچ ڳالھ مہاڑ نہیں تھئی۔ سرائیکی زبان اچ ڳالھ مہاڑ کرݨ نال ساݙا روح خوش تھیندے، ساݙے دل کوں تسکین ملدی ہے۔ ایویں جگر ٹھڈا تھی ویندے، ٹھڈا ٹھا۔ اڄ وت اساں ایویں پروگرام بݨائے، ساݙے بھتریجے وی ساݙے نال ٻیٹھن۔ لال خان بزدار دا ٻال ہے، ٻیا تھی ویندے ایندا اپݨا نظر حسین، حاجی خان بزدار دا ٻال، او وی ساݙے نال ٻیٹھے۔ تہاݙا ناں کیا ہے با؟ ذیشان۔ ذیشان بزدار، انہاں دا ناں؟ حماد۔ حماد علی۔ حماد علی خان ساݙا اڄ کیمرہ مین ہے با۔ تے اے جوان ساݙے نال ٻیٹھے۔ اساں کہ تہاݙے نال ڳالھ بات ہی تھی ونڄے، ڳالھ مہاڑ تھی ونڄے۔ اڄ دی ملاقات کوں اساں ایویں کیمرے دی نظر وچ محفوظ ہی کر گھنوں۔ تے ہݨ تہاکوں اساں سݨیندے پئے ہیں اپݨی سرائیکی شاعری۔ چکر وچ چیکدی چیکل تے چیکل چڑھ ولے چکروں۔ جے تہاکوں سمجھ آوے سرائیکی تے وت ڳالھ کرائے۔ چکر وچ چیکدی چیکل تے چیکل چڑھ ولے چکروں، توں نہ ٹکریں چکر چکرے تاں دل آہدے ولا ٹکروں۔ توں نہ ٹکریں چکر چکرے تاں دل آہدے ولا ٹکروں، اساں ہک ٻئے کوں ایں ٹکروں اندھارا چاندݨی کر ݙیوں۔ اساں ہک ٻئے کوں ایں ٹکروں اندھارا چاندݨی کر ݙیوں۔ محبت وچ ملنگ بݨ کے موالیں کوں ودے پکروں۔ محبت وچ ملنگ بݨ کے موالیں کوں ودے پکروں۔ اساں پاندھی محبت دے، اساں نت دے مسافر ہیں۔ اساں پاندھی محبت دے، اساں نت دے مسافر ہیں۔ اساں پیریں کوں چھالے ݙے، اساں ول آئے ہݨے سفروں۔ تیݙے آوݨ دے بھالے وچ صدا رہ ڳئی بھنوالیں وچ۔ تیݙے آوݨ دے بھالے وچ صدا رہ ڳئی بھنوالیں وچ۔ بھنوالیں وچ سچیندی ہے، اجھو آیا سڄݨ سکھروں۔ انہاں دل جان کیا لبھݨے جیرھے ہݙ ہار کے سم پئے۔ انہاں دل جان کیا لبھݨے جیرھے ہݙ ہار کے سم تھئے۔ اساں خود کوں ٹریندے ہیں سفر سکھروں ظفر بکھروں۔ اساں خود کوں ٹریندے ہیں سفر سکھروں ظفر بکھروں۔ چکر وچ چیکدی چیکل تے چیکل چڑھ ولے چکروں۔ توں نہ ٹکریں چکر چکرے تاں دل آہدے ولا ٹکروں۔ توں نہ ٹکریں چکر چکرے تاں دل آہدے ولا ٹکروں۔ اساں ہک ٻئے کوں ایں ٹکروں اندھارا چاندݨی کر ݙیوں۔ اساں ہک ٻئے کوں ایں ٹکروں اندھارا چاندݨی کر ݙیوں۔ محبت وچ ملنگ بݨ کے موالیں کوں ودے پکروں، موالیں کوں ودے پکروں۔ پاکستان زندہ باد۔